فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبح وأطراف النهار لعلك ترضى۔ نی صبر بکن ہما ہبرانی سرا کہ آہش گوشنت، و پاکیا بیان بکن وتی پروردگارے روچ درآیگا چہ پیش و پیش چہ آئی ایر روگا، و شپانی وہدا ہم تسبیح بوان و روچ کنارہاں، تاکہ تو راضی ببئے۔ ادا مفسرینانی نزیکا چہ فسبح نماز مراد انت کہ نماز بوان چہ روچ درآیگا پیش، و چہ تسبیح وانگا فجر نماز مراد انت، و چہ روچ ایر روگا پیش دیگر عصر نماز مراد انت، و چہ آناء اللیل مغرب و عشاء تہجد مراد انت، و چہ اطراف النہار ظہر نماز مراد انت، و لہتے نزیکا فسبح تہا ادا تلاوت و نماز وانگ و عام تسبیح وانگ دراہ داخل انت۔ روح المعانی للآلوسی و ابن کثیر و قرطبی۔ بزاں پہ ہمے امیدا اے وہداں پاکی بیان بکن کہ ترا اللہ پاک ءِ نزیکا ہما مقام و جاہ دست بکپی و ہما قدر ثواب برسی کہ چہ آئیا تئی نفس راضی و وش ببی۔